الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اما بعد. من دوست عزیزاں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں شمع مبارک ماہ ہشتمی مجلس ہشتمی دیوان مبارک ماہ و مرچگی دیوان من دوستا مرچگی مجلسہ آئیے سرحال من لوٹا بر بکنا کہ چی چیزاں مرد میں روچگی پروشاں مردم روچگی احکام ما زانتا مارا لازم زانگ لوٹیتے کہ چی چیزاں من روچگی پروشاں تاکہ چیزاں چی من دیر بے با تاکہ من روچگی اللہ سبحانہ وتعالی کرا قبول بھی اشان زانگ میں سارا واجب ہے درستے مسلمان نے ہر چیز کے روچگی آئی سارا واجب ہے یہ احکاماں بزانتے یہ چیزاں بزاں کہ چیاں آ چیز کے من روچگی پروشاں تاکہ آ چیزاں چی دیر بھی ای چیز من دوستان اللہ سبحانہ وتعالی قرآن ذکر کو تگا پدا اشانی پورا تشریح و تفصیل نبی صلی اللہ علیہ وسلم و حدیثاں کو تا اللہ سبحانہ وتعالی قرآن فرمائنیتے فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل. اللہ سبحانہ وتعالی ادا سی مستری چیز ذکر کتا کہ مرد میں روچگی پروشاں یکی ورگ آپ ورگ ہم بستری اس اینا نے ذکر اللہ سبحانہ وتعالی آیت تو کہو بے بن دوستاں یہ چیزاں ذکر کنے چونے اس شش چیزاں کہ مرد میں روچگی پروشاں تے اولی چیز مستری کہ مرد میں روچگی پروشی تے ہم بستری ہیں. اگر رمضان حالتا مردمہ روچگی مردمہ وتی جنینہ وہ ہم بستری بکا آئیے روچگی پروشی او سکی مزنی گناہی اے زانے آئیے چھی پھر بیتے ہیں آئیے بدل پدا اولی حبر ہمشی آئیے بزن یک سکی مزنی کبیریں گناہی کتا آکے ہم بستری کنتے روچگی حالتا رمضانہ آئیے آروچے روچگی پروشی اے روچے پدا بدل آئیے دارگی لوٹیتے ہیں پدا آئیے کفارہ پیریں کفارہ چیئے اگر غلامی آئیے ہستے ہیں آئیے گوڑا غلام آزاد کرنے گئے ہمیں گناہ وجہ کبیر ہے کہ ہم بستری آئیے کتا روچگی حالتا رمضانہ اگر غلام آئیے نہیں غلام زر ہستے ہیں برو غلامی بیرتے ہیں غلام آزاد بکن اللہ نامہ وہ انہی نیستا تقریباً ہنگے وقتا غلام اچھی چیز نیستے یہ پیسر گئے وقتا بیتے گا غلام نہیں گوڑا دومی چیز چیئے آ دو ماہ پھد مپھد روچک بی دو ماہ دوئیں ماہ پھد مپھد آئی روچک بی گی اے دوئیں ماہن تو کا یک روچی بھی آئی وستا جائز نہیں کہ دپچ بھی اگر ای دوئیں ماہن تو کا یر روچی دپچ بھی گوڑا آئی پھدا نوکیا چی دارگ لوٹن تے دوئیں ماہ اگر کمزور مردمی بیماری روچگی داشت نکن دوئیں ماہ گوڑا آئی شست غریبہ ورگ دائی گئے شست غریبہ ورگ بدنتے یہ کفاریں ہمیں گناہ مزنی کبیرہ کے کتگی رمضان ماہ ہم بستری کتگی روچگی حالتا یہ اولی چیزیں میں نے دوستاں گوڑا مردم میں روچگی پروشی اور دومی چیز کے مردم میں روچگی پروشیتے ہیں ورگی آپ ورگی بکا اگر ورگ بکنے اگر مردم میں یہ چیز کتا یا روچگی پروشی ظاہرین چیزیں وہ شیش مدرو زانے اور سہیمی چیز کے مردم میں روچگی پروشیتے ہیں ورگی نہیں لیکن ورگ بدلیں چیئے ہنچے مردم ہستن کے بیماراں ورگ وارت نہ کنتے کمزوراں آہیں ہنچے انجیکشن دینتے ورگ بدلائیں آئیے طاقت مانبیتے آئیے رگان تو کا جننتے آئیے مانا سیلون مانیں طاقت وستا ورگ بدل ہمیں سچنا جننتے آئیے روچگی گوڑا پروشی وہ ہنچی سچن ہستے طاقت وستا نہ ورگ وستا نہ درد وستا ہے یہ درد سچن روچگی نہ پروشی اور نہ کہ شکریہ ہنچے مردم ہستے شکری بیماری رمضان روتے روچگی حالتے سچنے جننتے اسی روچگی نہ پروشیتے انہا ہمار سچن روچگی پروشیتے کہ ورگ بدلائیں طاقت وستا آئیے جننتے ایون دوستان سیمی چیز ہے کہ مردوں میں روچگی پروشی اور چارمی چیز کہ مردوں میں روچگی پروشی حجامہ
حجامه ترز شما زانه حجامه یک علاج هی چونه همین که مردم سراچی هون کشنته معروفه چیزه سرا ای علاج کننته سراچی یا که ادا گردن اینم گاچی چو هونا ای کشنته هون چونسک با کشنته پیسرا چونسته کنته انی چی پمپ چیز هستم شی سرا کشنته چه نبی صلی الله علیه و سلم حدیثات کا افطر الحاجم والمحجوم حجامه یگو اگه هون کشک ببا ای روچگی پروشی و همه دولا اگه مردم هون کشته اسپتالا شو هون کشی دگر دیگه وستا باز هون کشنته ای روچگی پروشی پا کمی هون کشگا روچگی نپروشی هنچه مردم شکری هسته رون تست کننتی شکری ای کم هون زیرا یا که دیگه تستی وستا چو کم امی سیچنا گو انچو کم چی سیچنا تو کا هون کشنته اشیا هون روچگی نپروشیته ان اگه باز هون ای چی کشک بیت دگر مثلا دیگه وستا دیگه بیماری دیگه کمزوری مردم دیگه وستا گوڑا ای روچگی پروشیته پنچمی چیز که مردم روچگی پروشیته شانگ اگه مردم شانت پا قصد وتی لنکو که مثلا وتی نوکاجا یا که هنچین چیزی بوچی نیته که من بشانا روچگی حالتا اگه وتی لاپا زور پکنته که من بشانا ای روچگی پروشیته اگه ای انچو شانگ اتک پا قصد ای ان همی دولا ود دلی خرابی چانتی ای روچگی نپروشیته چه نبی صلی الله علیه و سلم حدیثات کا من ذرعه القیء فلیس علیه قضاء ومن استقاء فلیقضی نبی صلی الله علیه و سلم فرمانی گفته اگر مردم شانت پا قصد ان هنچو دلی خراب بید شانگی ات شانتی گفته ای روچک برابر ای روچگی نپروشتا گفته لیکن همه مردم که پا قصد وط شانیته وتی لنکو کن اوکا جانتے یا که هنچی چیزی بوچی نیتے یا که وتی لاپا زور پکن گوڑا ای روچگی پروشی و ششمی چیز که مردم روچگی پروشیتے جنین آدم اگر روچگی ای بیماری اتکن جنینی یا که اچلک بیت ای روچگی لا پورا چلک بیت ای روچگی پروشی جنین آدم روچگی حالتا ای بیماری جنین اتکن ای روچگی پروشی اگر ہمیں ڈولا روچگی اچلک بیت ای روچگی پروشیتے ای من دوستان ششین چیزاں کہ مردم شش چیزاں کہ مردم روچگی پروشاں بھلے بیزان ای چیز کے مردم روچگی پروشنتے ایشان شرط ہستے ای شرط موجود ببنی ای روچگی پروشیتے اگر ای شرط موجود نہ ای روچگی نہ پروشی مگر جنین بیماری او چلگی بل آدھے پنچینا شرط ہستے یا شرط ہمیشہ ای مردم ای پنچین چیزاں چی یا چیزیں بکن پا عالمی حالتا عالمی جاہلی نہیں ازاں کہ ای منی چیزاں ای منی روچگی پروشیتے پدا بیرو ایا کھاں اگر جاہلی کڑا ای روچگی نہ پروشی میں مثالی دیں صحبہ بھجور نماز مردمہ اتی گڑی ٹیمبا کو کہ میں پاد کہیں سہرا بانگا پیسر چیزیں وران نہ ای آپ ہی چیزیں وران پادت ای اگو زنا پاجر دنگ درنیت کا بانگ نہ بیتا چیزیں وارتے آپ ہی وا چارتی ڈرنا او پاجر درد کا بانگ و بیتا ای روچگی برابری چیا ای چیز کو جاہلی حالتا عالم نہ کہ پاجر بیتا ای روچگی نہ پروشیتے و دومی شرط ہمیشہ کہ یاد بھی اگر مردم بے حالیں چیزیں وارتے آپ وارتے ورا کی چیزیں وارتے ای روچگی برابر ہے چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثات کا گوشتے مردم کے بے حال بیت آپ وا اگر چیزیں وارتے ای روچگی پورا ہیں ای روچگی برابر ہیں گوشتے ای روزی بزن اللہ سبحانہ وتعالی یہ داتا چی بے حال ہے ای پقص دی چیز نکتگا اور صحیح میں شرط منی دوستاں کہ مردم ای چیز موجود بھی نہیں روچگی پروشیتے اگر روچگی امی چیزاں چی کہ مردم روچگی پروشاں یا چیزیں بکا کہ مردم ای چیزاں بکا وتی اختیارا آپ بوا اگر ورق بوارتے پا وتی اختیارا پا زور اننا دگران داتا مثالی مش مردیں مردم روچگی اچانک سر تر گاگے بے ہوش بیت کپت مردم اتکن دیم شوشتے پاد کتے نوکی چمی ہوتی پاچ کتا ہمشی یا کیچو آپ دپادا آپ ہی وارتا ای ہوتی اختیار نہ چیئے بے ہوش آنا آپ ہی دپادا تا آپ ہی وارتا ای روچگی نبروشی چیئے ای وتی اختیارا نوارتا گا آپ دگری داتا مردم کے وتی اختیارا نہیں ای روچگی نبروشی ہنچو یا مردمی مثلا روچگی یکی کے توپنگی سرائی دارت تے کہ آپاں بور یا کہ ورگاں بور اگر انما ترکوشا اگر وارتن تے ای روچگی نبروشیتے چیا ای وتی اختیارا نہ آپ زور ای چیز داتا گنتے ای صحیح شرط موجود بھی بنتے
نی گڑا آئی روچگی پروشی کہ عالم بھی بیتے جاہل میں بھی دومی شرط ہمشیں کہ یاد بھی بے حال میں بھی سیمی شرط ہمشیں کہ آئی ای چیزاں پوتی اختیار بکنتے پا زور کنگ میں بھی آئی گما اے من دوستا ما احکام تشمستا پیش کتا چی چیزیں کہ مردم روچگی پروشنتے ما آئی شرط ذکر کتا اور باندہ پدا ہمیں ٹھیبا میں شما ملاقات بیتے انشاءاللہ اے مبارک ماہ میں انتظار بکنے شما اللہ میارے وصلی اللہ وسلم وبارک علی نبینا محمد